मकान, दुकान, जिस्म से हसद के असरात ख़त्म करने के लिए ये दम रिकॉर्ड किया जा रहा है। मुस्तनद रिवायात से जो आका अलैहिस्सलाम से दुआएं साबित हैं, उनसे इंशाअल्लाह ये दम रिकॉर्ड किया जाएगा। बहुत सारे लोगों की हसद की नज़रों से आपके बच्चों की पढ़ाई और आपके बच्चों की कमाई मुतासर हो रही है। तो इंशाअल्लाह सुबह शाम आप ये दम घर के अंदर चलाएं, मकान दुकान के अंदर बच्चों को पेपरों से पहले, पढ़ाई से पहले ये सुनाएं। हासदीन की हसद की वजह से जो काम रुके हुए हैं इंशाअल्लाह जारी हो जाएंगे। मुस्तनद है, आखिर तक सुने और मुकम्मल रूटीन के साथ 41 दिन सुने, सारे मामलात इंशाअल्लाह बेहतर हो जाएंगे। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। बिस्मिल्लाहि अर्क़ीका मिन कुल्लि शैइन युज़ीका व मिन शर्रि कुल्लि नफ्स व मिन शर्रि कुल्लि नफ्सिन औ ऐनिन हासिदिन अल्लाहु यशफ़ियक बिस्मिल्लाहि अर्क़ीक बिस्मिल्लाहि युब्रीका मिन कुल्लि दाइन यशफ़ीका व मिन शर्रि हासिदिन इज़ा हसद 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 व मिन शर्रि कुल्लि ज़ी ऐन। बिस्मिल्लाहि अर्क़ीका मिन कुल्लि शैइन युज़ीका मिन हसदि हासिदिन व मिन कुल्लि ज़ी ऐन। मिन हसदि हासिदिन व मिन कुल्लि ज़ी ऐन। अल्लाहु यशफ़ीक अल्लाहु यशफ़ीक अल्लाहु यशफ़ीक। बिस्मिल्लाहि अर्क़ीका मिन कुल्लि शैइन युज़ीका व मिन शर्रि कुल्लि नफ्सिन औ ऐनिन हासिदिन अल्लाहु यशफ़ीका बिस्मिल्लाहि अर्क़ीक अल्लाहु यशफ़ीका बिस्मिल्लाहि अर्क़ीक अल्लाहु यशफ़ीका बिस्मिल्लाहि अर्क़ीक। बिस्मिल्लाहि युब्रीका मिन कुल्लि दाइन यशफ़ीका व मिन शर्रि हासिदिन इज़ा हसद व मिन शर्रि कुल्लि ज़ी ऐन। बिस्मिल्लाहि अर्क़ीका मिन कुल्लि शैइन युज़ीका मिन हसदि हासिदिन व मिन कुल्लि ज़ी ऐन। अल्लाहु यशफ़ीक अल्लाहु यशफ़ीक अल्लाहु यशफ़ीक। अल्लाहुम्मा रब्बन नासि अज़हिबिल बास वश्फ़ि अंतश शाफ़ी ला शिफ़ाअ इल्ला शिफ़ाउका शिफ़ाअन ला युग़ादिरु सक़मा। अल्लाहुम्मा रब्बन नासि अज़हिबिल बास वश्फ़ि अंतश शाफ़ी ला शिफ़ाअ इल्ला शिफ़ाउका शिफ़ाअन ला युग़ादिरु सक़मा। अऊज़ु बिकलिमातिल्लाहि त्ताम्मति मिन कुल्लि शैतानिन व हाम्मह व मिन कुल्लि ऐनिन लाम्मह। अऊज़ु बिकलिमातिल्लाहि त्ताम्माति मिन शर्रि मा ख़लक़। अऊज़ु बिकलिमातिल्लाहि त्ताम्मति मिन ग़ज़बिही व इक़ाबिही व शर्रि इबादिही व मिन हमज़ातिश शयातीन व
ومن همزات الشياطين وأن يحضرون. أعوذ بكلمات الله التامات التي لا يجاوزهن بر ولا فاجر من شر ما خلق وبرأ وذرأ ومن شر ما ينزل من السماء ومن شر ما يعرج فيها ومن شر ما ذرى في الأرض ومن شر ما يخرج منها ومن شر فتن الليل والنهار ومن الشر كل طارق إلا طارقا يطرق بخير يا رحمن. اللهم رب السماوات السبع ورب العرض ورب العرش العظيم، ربنا ورب كل شيء فالق الحب والنوى ومنزل التوراة والإنجيل والفرقان، أعوذ بك من شر كل شيء أنت آخذ بناصيته. اللهم أنت الأول فليس قبلك شيء وأنت الآخر فليس بعدك شيء وأنت الظاهر فليس فوقك شيء وأنت الباطن فليس دونك شيء. اقض عنا الدين وأغننا من الفقر. اللهم رب الناس أذهب البأس واشف أنت الشافي، لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما. أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه وشر عباده ومن همزات الشياطين وأن يحضرون. أعوذ بكلمات الله التامة التي لا يجاوزهن بر ولا فاجر من شر ما خلق وبرأ وذرأ ومن شر ما ينزل من السماء ومن شر ما يعرج فيها ومن شر ما ذرى في الأرض ومن شر ما يخرج منها ومن شر فتن الليل والنهار ومن شر كل طارق إلا طارقا يطرق بخير يا رحمن. اللهم رب السماوات السبع ورب الأرض ورب العرش العظيم، ربنا ورب كل شيء فالق الحب والنوى ومنزل التوراة والإنجيل والفرقان، أعوذ بك من شر كل شيء أنت آخذ بناصيته.
اللهم أنت الأول فليس قبلك شيء، وأنت الآخر فليس بعدك شيء، وأنت الظاهر فليس فوقك شيء، وأنت الباطن فليس دونك شيء. اقض عنا الدين وأغننا من الفقر. بسم الله يرقيك من كل شيء يؤذيك، ومن شر كل نفس أو عين حاسد. الله يشفيك. بسم الله يرقيك. بسم الله يبريك من كل داء يشفيك، ومن شر حاسد إذا حسد، ومن شر كل ذي عين. بسم الله يرقيك من كل شيء يؤذيك، من حاسد ومن كل ذي عين. الله يشفيك. اللهم رب الناس أذهب الباس واشف أنت الشافي، لا شفاء إلا شفاؤك، شفاء لا يغادر سقما. اللهم رب الناس أذهب الباس واشف أنت الشافي، لا شفاء إلا شفاؤك، شفاء لا يغادر سقما. أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة، ومن كل عين لامة. أعوذ بكلمات الله التامة من شر ما خلق. أعوذ بكلمات الله التامة من غضبه وعقابه وشر عباده، ومن همزات الشياطين وأن يحضرون. أعوذ بكلمات الله التامة التي لا يجاوزهن بر ولا فاجر، من شر ما خلق، وبرا وذرا، ومن شر ما ينزل من السماء، ومن شر ما يعرج فيها، ومن شر ما ذرى في الأرض، ومن شر ما يخرج منها، ومن شر فتن الليل والنهار، ومن شر كل طارق إلا طارقا يطرق بخير يا رحمن. اللهم رب السماوات السبع ورب الأرض ورب العرش العظيم، ربنا ورب كل شيء، فالك الحب والنوى، ومنزل التوراة والإنجيل والفرقان. أعوذ بك من شر كل شيء أنت آخذ بناصيته. اللهم أنت الأول فليس قبلك شيء، وأنت الآخر فليس بعدك شيء، وأنت الظاهر فليس فوقك شيء، وأنت الباطن فليس دونك شيء. اقض عنا الدين وأغننا من الفقير. بسم الله يرقيك من كل شيء يؤذيك، ومن شر كل نفس أو عين حاسد. الله يشفيك. الله يشفيك. الله يشفيك. الله يشفيك. بسم الله يرقيك. الله يشفيك. بسم الله يرقيك.
بسم الله يبريك من كل داء يشفيك، من كل داء يشفيك، من كل داء يشفيك، من كل داء يشفيك، ومن شر حاسد إذا حسد، ومن شر حاسد إذا حسد، ومن شر حاسد إذا حسد، ومن شر كل ذي عين، ومن شر كل ذي عين، ومن شر كل ذي عين. بسم الله يرقيك من كل شيء يؤذيك، من حسد حاسد ومن كل ذي عين. الله يشفيك. أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيك، أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيك، أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيك، أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيك. أعوذ بالله وقدرته من شر ما أجد وأحاذره، أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيك، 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 أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيك. قل أعوذ برب الفلق من شر ما خلق، ومن شر غاسق إذا وقب، ومن شر النفاثات في العقد، ومن شر حاسد إذا حسد، ومن شر حاسد إذا حسد. قل أعوذ برب الفلق من شر ما خلق، ومن شر غاسق إذا وقب، ومن شر النفاثات في العقد، ومن شر حاسد إذا حسد. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيك، أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيك، أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيك، أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيك.